نیشنل پارٹی کیچ کی جانب سے احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی مختلف شاہراہوں سے گزرتی ہوئی تربت پریس کلب کے مین گیٹ پر جلسے کی شکل اختیار کر گئی۔ احتجاجی مظاہرے سے نیشنل پارٹی کے مرکزی سیکرٹری جنرل جان محمد بلیدی نے خطاب کرتے ہوئے کہا، ریکوڈک اور بلوچستان کی معدنیات کو ایک سازش کے تحت وفاق کے حوالے کیا گیا، جس کے خلاف ہم بھرپور سیاسی مزاحمت کریں گے۔ انہوں نے کہا کہ صوبوں کے حق پر وفاق کی جانب سے ڈاکہ ملک اور فیڈریشن کو کمزور کرے گا۔ ہم کسی صورت مذکورہ اقدام کو نہیں مانتے۔ احتجاجی مظاہرے میں شامل لوگوں نے شدید نعرے بازی کی۔ احتجاجی مظاہرے سے نیشنل پارٹی کے سینٹرل کمیٹی کے ممبر واجہ ابوالحسن بلوچ، فائنانس سیکرٹری حاجی فدا حسین دشتی، منظور احمد گچکی، بی ایس او بجار کے مرکزی وائس چیئرمین بوہیر سولے نے بھی خطاب کیا، جبکہ اسٹیج سیکرٹری کے فرائض بی ایس او بجار کے سی سی ممبر نوید تاج نے سر انجام دیے۔ جلسے کے بعد نیشنل پارٹی کے رہنما مشکور انور اور جان محمد بلیدی نے وش نیوز سے گفتگو میں بتایا۔ بلوچستان اسمبلی ءَ یک بلے ایشاں آورت و سندھ اسمبلی ءَ بل آورت، اے بالکل سازشے تحت ءَ۔ ما سرپد بئیں کہ بلوچستان ءِ اے قومانی کہ ہرچی وسائل آں، معدنیات آں، آیانی برگ ءِ یک سازشے باقاعدہ۔ و سازش ءِ ابتدا آیاں چہ سندھ و بلوچستان ءَ کتا، پرچہ آئینی طور ءَ ہر وہدا دو اسمبلی کہ یک قراردادے پاس کن، گنا مرکزی حکومت اے پوزیشن ءَ بی کہ آئی سرا قانون سازی بکن۔ تو ما سمجھے اے قانون سازی قومی وحدتانی خلاف ایں، قومی وسائلانی سرا آیانی دوبارہ قبضہ کنگ ایں و پاکستان ءِ کہ 73 ءِ کانسٹیٹیوشن ایں، ما سرپد بئیں آ یک معاہدہ اے، 18ویں ترمیم ءَ آ معاہدہ را زیادہ مستحکم کتا۔ مرچی کہ پاکستان ءِ توکا درستیں جاگہ آں ریکوڈک ءِ سرا وفاق ءِ قبضہ گیری ءِ خلاف ءَ نیشنل پارٹی ءِ احتجاج بوگا انت اور اے احتجاج ءِ بنیادی مقصد کہ آئینی طور ءَ کہ آیاں تجاوز کتا، نیشنل پارٹی آئینی تجاوز ءِ خلاف ءَ احتجاج کنگا انت۔ ما سرپد باں کہ وفاق ءِ اصل روح ءِ مطابق ءَ ہرچی کہ اختیارات وفاقی آں، آیانی سرا وفاق ءَ را اختیار است قانون سازی بکاں، و ہرچی کہ اختیارات صوبہ آناں، آ صوبہ آنی کسے حق ایں کہ اودا آئین سازی بکاں۔ جان محمد بلیدی نے کہا، بی این پی ایک قوم پرست پارٹی نہیں ہے۔ وہ سید احسن شاہ اور باپ پارٹی سے مل کر قوم کو تقسیم کرنے کی کوشش کر رہی ہے۔ وش نیوز، کیچ۔